عليكم ورحمة الله وبركاته. هاي حلوين، كيفكم؟ ان شاء الله تكونوا بصحة وسلامة. اليوم راح يكون عن راح يعني اعرف لكم على نفسي، لان يعني اجوا مشتركين جديدين. حياكم الله في قناتي. المهم اول شي انا اسمي ليلى، ثاني شي انا عمري 10 سنين، في الصف الخامس ابتدائي، و يعني محتواي على روبلوكس والألعاب غيرها، فاهمين كيف؟ وأنا من العراق، بس شو أقول لكم، يعني أحكي سعودي لأن أكو ناس يعني سعوديين، عاد أحكي سعودي وعراقي بنفس الوقت، ومالتي شو يسمونه حقي المحتوى مرة يجنن والتصميم مرة حلو يجنن. أنا أعتمد كله على كاب كات والبقية، يعني أكو تطبيق أو كثير من التطبيق حلو، فأنا أسوي وما أطلع وجهي للأبد، فاهمين كيف؟ وهذه هي كانت فكرة الفيديو، إني أعرف لكم على نفسي يعني لأن جو مشتركين جديدين، okay؟ وبس وصلنا لنهاية الفيديو. لا تنسون like و share و subscribe، وبس، bye.